آیا، گھر شام کوں جلدی آیا کر۔ ہووے ہا جیڑھا آکھے ہا گھر شام کوں جلدی آیا کر۔ تیݙے نال دے سینگے ݙیکھ تاں سہی، کوئی تارے تروڑ اسمانوں آئے، کوئی روہ دی چوٹی چوم آیا، کوئی قید ہوا کوں کیتی پئے، کوئی چن دے سیراں کر آیا۔ تیݙے نال دے سینگے آکھ کرئیں کبڑیجے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، توں اتنی سگریٹ کیوں پیندیں؟ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، توں اتنی سگریٹ کیوں پیندیں؟ تیݙا چہرہ پیلا کیوں تھی ڳئے؟ ونڄ گھر دو ونڄ، میݙے آندیاں تئیں تیں گھر توں ٻاہر نکلݨا نئیں۔ جیں ویلے گھر دو آوے ہا، سمجھاوے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، تیݙی رات وی روٹی ٹھر ڳئی ہے۔ واہ واہ، حیاتی ہووی۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، تیݙی رات وی روٹی ٹھر ڳئی ہے، مخمور زمانہ ٹھیک نوی، گھر شام کوں جلدی آیا کر۔ میکوں بابا اڄ احساس تھئے، کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا۔ اور بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی۔ تے بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن، ساݙے ویلے قاصد پکھڑو ہن، ساݙے ویلے وقت پچھاویں اچ ہئی، دھوں ݙس ݙیندے ہن وسوں دی، ساکوں تارے رستہ لیندے ہن۔ دھوں ݙس ݙیندے ہن وسوں دی، ساکوں تارے رستہ لیندے ہن۔ اے بابا سئیں فرمیندے ہن، جتھ شہر دا چوک ہے اوں ویلے اتھ ساݙے جوڑے واندے ہن۔ جتھ شہر دا چوک ہے اوں ویلے اتھ ساݙے جوڑے واندے ہن۔ جتھ کوٹھی ہے سرداراں دی، ایں جھا تے ٻوہڑ ہوندی ہئی جتھاں ہاڑ اچ مال ٻدھیندا ہا۔ اور اے بابا سئیں فرمیندے ہن، ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واندا راہندا ہئی۔ ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واندا راہندا ہئی، ہک چھٹ درباری لٹھاں دی اتھ پاݨی آݨ کے پیندی ہئی۔ او پیار پریت دا ویلا ہئی، نہ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر ہئی۔ شاہ جی بہت دور سے آئے ہیں۔ پیر بھائیوں سے التماس ہے، ایک دفعہ بہت زوردار تالیاں، بہت زوردار تالیاں۔ مرشد۔ چاچا اماموں، توں جام ݙیویں، ایں توں پہلے شعور میݙا بیدار تھیوے، تیݙی ساوی دا ساوا پاݨی، سخی دی ساوی دیاں چند سبیلاں، سخی دی ساوی دے چار پترے ہزار خطرے کوں ٹال ݙیویں۔ چاچا اماموں توں جام ݙیویں، ایں توں پہلے شعور میݙا بیدار تھیوے، تیݙی ساوی دا ساوا پاݨی، سخی دی ساوی دیاں چند سبیلاں، سخی دی ساوی دے چار پترے ہزار خطرے کوں ٹال ݙیندن، نے میکوں گھونگھا بݨا ݙیندیاں ہن، نے میکوں ݙورا بݨا ݙیندیاں ہن، میں اپݨا اندر ٻاہر کرݨا ہے۔ چاچا اماموں توں جام ݙیویں، ہوش وچ رہ کے نہیں سݨیندے وسیب دے ݙکھ۔ عجیب ݙکھ ہن، کہیں دے بوچھݨ دے چندر تارے، کہیں اندھارے دی ویل تھئے ہن، کنہیں دیاں ونگاں بھنیج ڳئے ہن، کنہیں دیاں ڈگریاں کوں گارا لڳ ڳئے۔ عجیب ݙکھ ہن، غریب وسبے دے سݨ نہ سڳدے۔ چاچا اماموں توں جام ݙیویں، کتلے صدیاں دی ساوی ٻوہڑ تے ساوی ٻوہڑ دے ہیٹھ دری۔ ٻالوں دری تے دور چلدا ہے، او دور خوشیاں دا دور ہوندا ہے، جیندا اماموں امام ہوندا ہے۔ جیندے تھوݙیں تے جام ہوندا ہے، او ہمیشہ دی خیر منگدا ہے۔ اور تیݙے نیناں دے نین ہوا وچ حسین منظر نظردے ہوسن۔ کاشف بھائی دی بارگاہ، تیݙے نیناں دے نین ہوا وچ حسین منظر نظردے ہوسن، رنگیل چنری دے چارے پلو تیݙے خیال اچ اݙردے ہوسن، تیݙے خیال اچ تاں توں جو زلفیں دے ول ولھیٹیں شگاٹ آندن۔ تیݙے خیال اچ تاں توں جو زلفیں دے ول ولھیٹیں شکاٹ آندن، تیݙے خیال اچ تاں ونگ تیݙی کوں تیݙی ویݨی نصیب تھئی اے۔ تیݙے خیال اچ توں حسن دے اوں مقام تے ہیں جتھاں ݙساوݨ دی لوڑ کونی۔ تیݙے خیال اچ تاں تیݙے کولوں اے تارے پچھ پچھ ابھردے ہوسن، تیݙے خیال اچ تاں لوک تیݙے تے مردے ہوسن۔ توں تہوں تاں ساکوں پسند آ ڳئیں، تیݙے تے ساݙے خیال ملدن۔ اور آخر تے حمد دے کجھ لائناں سر کہ میݙے، مہربانی سر، میݙے نیناں کوں تس درشن دی، ٻہوں محبت سئیں۔ میݙے نیناں کوں تس درشن دی، کوئی تس ہے اندر ٹردی ہے، کوئی ڳول ہے ڳول ہمیشہ دی، کوئی ڳول ہے ڳول ہمیشہ توں، کوئی پک ہے وہم دے ٻکل وچ، کوئی وہم ہے سامݨے ݙسدا پئے۔ میݙے نیناں کوں تس درشن دی، کوئی تس ہے اندر ٹردی ہے، کوئی ڳول ہے ڳول ہمیشہ دی، کوئی ڳول ہے ڳول ہمیشہ توں، کوئی پک ہے وہم دے ٻکل وچ، کوئی وہم ہے سامݨے ݙسدا پئے۔ کوئی خواب ہے، خواب وچ ہر شے ہے، کوئی نیندر ہے خواب توں خالی ہے۔ اے زندگی موت دے حوالے نال ݙو لائناں ہن۔ کوئی خواب ہے، خواب وچ ہر شے ہے، کوئی نیندر ہے خواب توں خالی ہے، کوئی ظاہر آڑ وچ باطن دی، کہیں روپ وچ آپ نظردا نی، ہر روپ وچ آپ نظردا ہے۔ کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نی، جیڑھا ݙسدا نی، کوئی ہے تاں سہی۔ کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نی، جیڑھا ݙسدا نی، کوئی ہے تاں سہی۔ جیں رنگ بھرے ہن پراں وچ، جیں کیڑا پالا پتھر وچ، جیں مرلی دے وچ سر پاتے، جیں گرو چیتے گر پاتے۔ جیں کیڑا پالا پتھر وچ، جیں مرلی دے وچ سر پاتے، جیں گرو چیتے گر پاتے، جیں سپی دے وچ در پاتے۔ کوئی سادھو دور پکارے وو، کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نی، جیڑھا ݙسدا نی، کوئی ہے تاں سہی۔ ٻہوں مہربانی سئیں، ٻہوں شکریہ۔ واہ واہ۔